Alo. Mersin Gıda Sindorotes. Alo. Mayer İsmail Simbre Sindar. Kî giro? Alo Sibre adres. Sêbrev devkî law. Almanya Alo. Sin Big Four Brabre Sindaros. Ehsan de Sûrî Sûrî law. Suri Singergere Sindisun Babit. Sûrî giro. Oy Suri Mat Ikandere Sindi Suriye. Ey. Pim Brusilda Sindik Sind Refruta. İngilizce law. Ha? What matter Sindik Sid? Kî hela wara iyi. Oprit. Alo. Oprit Sindik Sindi Sindak. Sen de sebedeki بطيخة بسمر. Alo. Omek Sindik Sibedere Sindi Sindak. Sen de yavaş yavaş ya. Sindik Sindi Şebeş Gayrı Sindi İsmailos. Yavaş yavaş yok. Maysun Bacan Sibre Sindi وعجال الو Alo. الو Suriye ya Sindik Sindair Sindin. انت زد الفتاح اه ما بستغل سندين برولي بندر سندين دمس. دمس دمسي وبعدين رش. لا ولا لا. بيرق لي سندق اثنين خرد لي بانديرا بخلالس. ها الو الو فواز اسماعيل. الو. اسماعيل يا شوي. شافك كده. ها اسماعيل الدومة. ها اسماعيل الدومز. اسماعيل الزيت شو حتى. والله تصاغ بس شتوني. والله باش كده. ما الفرع سير شرامة من سيارات اساسا. سيارة؟ ها. ولا لا براسين بيد المالي. براسين ما تخص ما بقينا التمر. هنا كيف؟ كيف والله. كي اسماعيل كله ما ناس نكر. اسماعيل از الشيكي قري خرمامة. يا قري خرما. قري خرما ودول ما. ابراز اشتربامة. اه. تربه؟ اه. تربه كيلو. تربه جور جناب تربام دركتنا. تربه. انت ما بابج تلتمر. تلتمر؟ اه. والله مسيسد يدار. مو مسيسد يدار؟ ها سيسد. اي نارزان سيسد. اي والله او كرياي وري. يزيدو بينجي شي نابه. نا والله. شما يا؟ نا وف والله. نا وف شام. اجا نا وف يا ما شو يا؟ والله نا وف. اي كام شو بكن شارسد؟ بكن شارسد. بوف. اه. اي باجي بو. إذا سر مو سر تخيو. نعم. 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 ايه. نعم ولا كيمي وري نعم. ولو إيه زبي خيو زي بصار باز من تباجو. نعم. إيه. الو. ها تلتمر فاني زيك ما 20 كيلومتر. إيه والله ابا كريايا. ترى سيسده. سيسده. إيه دول سيسده نقل لك سيسده يا. لا لا نقله. إيه ما بابي تربة بشقاسي. تربة؟ اه. اي والله تربة آه نفسها تربة. نفسها تربة. اي والله وا بيسد كرياي 400 بيجي. يقول نسعاري تبوها يا مات. اي والله اوري. قول 450 500 يعني تقريبا. ايه. 15 كيلومتر ما. شو بازده ما شغل بالظهر العرب بازده ما. ايه؟ شي 5 كيلومتر. إيه بارك مريم يبقى زهرة يبقى قرنبيت له. اه هو. قرنبيت تشنشل قرنبيت مارن ما تربه. تيش كي درب يعني؟ انا جرب نزيكي ايش كسرة رامي نزيكي كسرة هون. ترعبوت عربيت. يا اخي انت انا حركي خب كي يا ما تشي من السيارات شي ابو طاقه السيارات. اه. انت نهجر دانيكم يعني. كم هيك لا.